السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ہند کو اسلامی و دینی چینل ہوتا تستا اپنا پرا محمد فاروق عرف بابو تنولی ایک مرتبہ پھر بہت ساری دعاواں نالے حاضر تھے. اے رب کائنات سارے کا وسعت والا رزق عطا فرما. سب تو پہلے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود شریف پڑھوں نے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. آج دے مسئلے جڑے تھے نماز دے متعلق تھے اور ضروری مسئلے تھے. انہاں مسئلے کا اچھی طرح یاد کریں اور آخر تک ویڈیو کا دیہاں پھر مسئلے سمجھے لیں. کھانا کھانے تو بعد روٹی کھانے تو بعد نمازہ دا ٹائم ہوگا. اسی نمازہ بچے گا کہ کھل گئے نماز پڑھنے نماز پڑھنوں دے دوران استے آڑا بچا استے دنہ بچا کہ شے کوئی ذرہ اس طرح نکل گا تے آیا استی نماز ہولی یا نولی تو مسئلے کا سمجھیا. نماز دے دوران استے دنہ بچا کوئی ٹکڑے روٹی دا کوئی حصہ نکل گا کوئی ذرہ نکل گا. اگر اس کی مقدار چھولا چنا جڑا تھا اس کو اللہ نکی تھی اور اسے ننگل کہہ دا پھر بھی نماز مکروہ ضرور ہوندی ثواب بچے کمی ہے گن. لیکن اگر وہ چنے اور چھولے دی مقدار کو اللہ بڑا تھا اور اسے ننگل کہہ دا تھا اس صورت بچے منے پراؤں بزرگوں نوجوانوں استی نماز نولی سمجھے گی. اور دعا مسئلہ نمازہ بچے ہی اسی کھلتے دے آئے نمازہ بچے ہی اسی کھلتے دے آئے اور اسے اپنے ہاتھوں نالے استے دنہ بچے کوئی شے پھسی دی آئے روٹی پھسی دی آئے گوشت پھسے دا آئے اسے کپڑے نالے پکڑ کے کٹ چھوڑی یا اسے اپنے ہاتھوں نالے اس طرح پکڑ کے کٹ چھوڑی. اس صورت بچے نماز ہوتے کوئی اثر بھی نہ پیندا. اس صورت بچے نمازہ ہوتے کوئی اثر بھی نہ پیندا. اور تری صورت تھی اسی متعلق اگر اسی نمازہ دی حالت بچے آئے اور بارہ کوئی شے استے منہ بچے اسے آپے با چھوڑی یا کسوری استے منہ بچے با چھوڑی نمازہ دی حالت بچے بارہ کسوری با چھوڑی یا اسے آپے با چھوڑی اس صورت بچے نکی جیوی کی شے ہولی تے نماز استی ختم ہو جلی نماز استی ختم ہو جلی. امید تھی تو سن کہے مسئلے سمجھے گی ہولے. اگر مانے پراواں بزرگاں نوجوانہ کے مسئلے سمجھے گے تو دوسرے تک پہنچانا تو اس کا فرض ہے. لیکن جدے بھی ایک گل یاد رکھیں نماز واسطے جلے مسواک کر کے جلدے کرے نماز واسطے جلے اچھی طرح کلی کر کے جلدے کرے وضو کر دے ویلے اچھی طرح کلی کر دے کرے تاکہ کوئی ذرات استے دنہ بچے نہ رہن دے. اگر رہ بھی جل دے تو مسئلے تو سنگا میں سمجھا چھوڑے. شیئر کرنا خود بھی سمجھنا دوسرے تک پہنچانا تو اس کا حق ہے. السلام علیکم.